اي الله سائين، او الله سائين، هڪڙي برسات هڪڙي ڪر، ٻي ڪر، ٽي ڪر، چوٿين ڪر، پنجين ڪر، ڇهين به ڪر، ستين به ڪر، ٻوڙ، ٻوڙ، ملڪ ٻوڙ، اسان کي ڪجهه آسرو ٿئي. اڙي وسائي، ڪهڙيون پيو ويهي هتي دعائون گهرين اهي؟ خبر ڪونه اٿئي تازو مقادو کنيو اٿم هينئر. ڪهڙيون ميان جا فقير ڦٽيون تيار بيٺيون آهن، ٻوڙيندين جا صفا اسان کي. چيو قرضي ٿي وينداسين اسين. ڊيزل جو اگهه اڳي ٻڌو اٿئي؟ حڪومت ڊيزل ايڏو چاڙهيو مشينون ڪونه ٿيون هلن، خرچ وڌي ويا، تون وري خبرون پيو ڪرين. اهي دعائون نه گهر جيڪو ڇا آهي. ٻيو اهو ته تون ڇو پيو برسات جون دعائون گهرين ايتريون؟ اي برسات جون دعائون آئون نه گهرندس، ٻيا تون گهرندين ڇا؟ تو 100 ايڪڙ ٻني کنئي نه؟ ها. ها، مون وٽ ته ٻه ٽرڙون، ٻه ڇورا، ڀٽ تي اسين ويٺا آهيون ۽ جهڪائي ۾ ويٺا آهيو. اسان ڪو ڏوهه ڪيو آهي ڇا؟ هي ڏس واٽر ۾ ڪو پاڻي آهي؟ نه پاڻي ته پوء توکي ڪهڙو نقصان؟ پوء برسات وسندي توکي ڪهڙو فائدو ملندو برسات وسڻ جو، اهو ته ٻڌاء. مون کي وطن ڪارڊ ملندو، وطن ڪارڊ. ڪهڙو ڏوهه ڇا؟